والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم سبحان الله والحمد لله ولا إله إلا الله والله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فقد قال الله تعالى في القرآن المجيد والفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم واتبع سبيل من أناب إلي وقال شمس العارفين شيخنا شيخ العالم شيخ نور الدين نوراني رحمة الله عليه क्या कर सोत क्या कर हर दस फरदस लिखी थोवनम सोरुई क्या कर सोत क्या कर हर दस फरदस लिखी थोवनम सोरुई पत पत पकहा अहले दर दस युसद जिसमेनीस करी दारो
पत पत पकहा अहले दर दस युसद जिसमेनीस कर दारो وقال الله تعالى في شان حبيبه الكريم في القرآن المجيد إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما عقیدت و احترام سن باواز بلند کماؤ سری ثواب اللہم سیدنا محمد وعلى آل سیدنا محمد و صحاب سیدنا محمد و بارک اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحاب سيدنا محمد وبارك وسلم صلاة وسلام عليك يا رسول الله صلاة وسلام عليك يا حبيب الله صلاة وسلام عليك يا خليل الله وعلى آلك وصحابك يا شفيعنا يوم الجزاء آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم الأمين وعلى آله وأصحابه أجمعين اللهم نور قلوبنا بالقرآن اللهم زين أخلاقنا بالقرآن ونجينا من النار بالقرآن وادخلنا في الجنة بالقرآن آمين وصلى الله تعالى على خير خلقه محمد وعلى آله وصحبه اجمعين نہایت ہی واجب الاحترام قابل قدر امام و خطیب منتظمین اراکین حنفیہ مسجد شریف حضرت میر سید کمال الدین اندرابی رحمت اللہ علیہ سنوار سری نگر بزرگان دین و ملت نوجوانان ملت اسلامیہ دور و نزدیک پیٹھ یت سالانہ اور سی مبارکس اندر تشریف انن والو عقیدت مند مسلمانوں عزیز بچو گرن اندر پردہ نشین خواتین و حضرات معزز حاضرین و ناظرین السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ فجزاکم اللہ احسن الجزاء فی الدنیا والآخرہ لا تعداد حمد و ثنا اللہ تعالیٰ سنج ذات قدرت کن یم وحدہ لا شریکن اسارنی مسلمانن یت مسجد پاکس اندر زیارتی شریف کے سایس تل سارنی یکوٹ جمع گسن توفیق عنایت فرمو حمد و ثنا پت بنن تہ میان طرف
تعظیمن تو توقیرن بے شمار درود و سلامن ہنز ڈال بر ذات اقدسی احمد مجتبی حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم ہندس مبارک ترین ذاتس پہ یمو بزرگو نوجوانو یت کیو روزن والو لکٹو بڑو مردو زنو یت عرس مبارکس کلمے قدمے درمے سخن لول بر اللہ تعالیٰ کرن یہ تہند لول محبت پن بارگاہ مز قبول باد قبولیت کرن اسے مجلس ہندس خیر و برکتس امیدوار موضوع شروع کرن برونٹ کرب تہندس خدمتس اندر اک زو گزارش مسجد پاک کی تو محفل ہند ادب و احترام کے حوالے اگر تہ پن موبائل فون سوئچ آن برائے کرم تھو تم سوئچ آف یا سائلنٹ موڈس پہ تاکہ اگر تہ اور فون کر بار بار گھن مسجد پاکس اندر میوزک بجن کی مسجد ہندین تو محفل ہندین عاداتن آدابن تو اتوارن خلاف امیک تھو تھی ساری گڈنیت خاص خیال بی کرو تھی ات پہ عمل آمدم برسر مطلب یہ مجلس ہر وری گسان یت دہس پہ یت شبس پہ منعقد واریہ وری وات میں پن نوجوان باین ہندس اصرارس پہ انتظامیہ کمیٹی ہندس اصرارس پہ یت کن لول والن شوق والن تو ذوق والن ہندس اصرارس پہ یور مختلف موضوع پہ کور میں تہ ستین ونیک تان گفت و شنید خبر تہ یاد آسا یا نہ آسا لیکن واریہ مرتبہ تشریف انت کور اسہ ہر وز تہ ستین طویل مدلل مستند تو لول بروت ملاقات آج گئے اس بے عرس مبارکس پہ اکوٹ جمع اللہ رب العزت دیت اس یہ توفیق رفیق کہ یمن نامساعد حالات اندر آئے اس دور نزدیک پہ یت زیارت شریفس نش داخل سپد مسجد پاکس اندر بوزن خاطر قال اللہ و قال رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تاکہ سون دل گسن منور تو مجلہ یت سونس یکوٹ جمع گسنس آز بنیادی وجہ اس بنیادی وجہ تہ سارے چھو پتہ کہ آز حسب معمول حسب دستور یوان مناو عرس مبارک حضرت میر سید کمال الدین اندرابی رحمت اللہ علیہ گو یہندس ات ذات گرامی سک نسبت
अहंदिस जाति ग्रामियस सतन अहम तो मजबूत नस्बत अहंदिस अरत सालुक अहंदिस अहनत सब अवे मूजूब यमन बुजुर्गान दीनन हंदन यमन यौम विसालन पे इकोट जमा ग इहिंद शान इहिंद अजमत इहिंद मकाम तो मरतब बोजन खतर जमा ग पज पठन बोड़ बार कार सवाब बल्कि कार सवाब ओत वन इहंदिस अत मिशनस पत पत पकुन इमन बुजुर्गान दीनन सीरत अपनावन इमन बुजुर्गान दीनन हंदिस सीरतस पे अमल करुन पत इहंद तिम वज़ाइफ मामूलात तालीम तरबियत इहंद इखलाक इहंद किरदार इहंद आदात अतवार और इहंद तिम मुजाहिदात नफ्स अपनावन बल्कि हुक्म खुदायस अख इंसान अमली जाम वलान अल्लाह रब्बुल इज्जत फरमावान पारा नंबर अकवू सूरे लुकमान आयत नंबर पंद्रह अंदर रब्बुल आलमीन फरमान व तब्बि सबील मन अनाब इलैय अकीद क्या मामलातन अंदर या आखरत क्या उमूरन हंदिस मामलस अंदर आजि तमिस शख्सस पत पत पकान तमिस शख्स सुंद दामन आजि रटान तमिस शख्स सुंद नकाल आजि बनान तमिस शख्स आजि सायन तो ग्रायन वुछान तमिस अल्लाह ताला फरमावान युस तौब कर कर तो इताअत कर कर मे कुन आव बे बूझ अल्लाह ताला फरमावान अकीद क्या मामलातन उमूर आखरत क्या मामलातन इम चुन होतन दुकानस पे कुन सत अनेक पावा छटांगा सेरा अच्छा होते संडे मार्केट लगान सेल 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 यह सोनवार कुन दुकान पे कुन सनहक अकीद तो उमूर आखरत मामला पत् कर रुश हमसायन ओन ओड़ किलो तो मे अन त्रे पाव या चशलाल ने वन त्रे पाव तो मे ओन किलो यह सू मामला यह सानो यमो होल सेल दुकानों यमो मार्केटों बाला तारका अल्लाह ताला फरमावन अकीद क्या तो आखरत क्या उमूरन अंदर आजि तमिस शख्स पत पत पकान युस तौब करान करान तो इताअत करान करान मे कुन आमुत बह हमो तही सोनवार कन जवाब हजरत मीर सैयद कमालुद्दीन अंद्राबी रहमतुल्लाह तो करो पन्न असलापन तारीख याद के अम बुजुर्गन कैसा इबादत कर अम बुजुर्गन इस्लाम कथ पोट फोलोम अम बुजुर्गन मुजाहिदात नफस कथ पोट कर अम बुजुर्गन तहजुद गुजारी कथ पोट कर अम बुजुर्गन तौबा इस्तिगफार कथ पोट कर्म अम बुजुर्गन पन्निस मुर्शिद सिंदन वज़ाइफन तो दिमतन तालीमातन पे अमल कोता कर्म
ام رات دہس نوافلن اہتمام کوتا کم ام یہ پن زندگی کنز وت پہ پکن لاسٹ دیو تو یہ جواب کہ یہ اہدنس صراط المستقیم پہ پکان تیلی ونکن ام سند ناؤ زند خاندانی لحاظ تو سیرت کے اعتبار گو ام اللہ تعالی سن قرب حاصل کورمت یہ توب کران کران اللہ تعالی اس کن گومت اطاعت کران کران اللہ تعالی اس کن گومت ون صحت مے اللہ تعالی ونان دپان ون اگر عقید تو امور آخرت معاملہ آسن ضرورت پتہ آسی تمن رات کریں پتہ آرجنل نیون تیل یمن مان پائے بڑن بزرگن پت پت پکان ات کیا گچھ پونچھنا سوال اگر ژ ملازمت کرک روپیس پنژہ ساس ملن تنخواہ اگر ژ سیلز مین گسک روپیس دہ ساس ملن تنخواہ اگر ژ موزور دہس گسک روپیس شہ ہت مل موزور مگر یل امس بزرگس پت پت پکک ات گس چون دنیا تہ آباد چون آخرت تہ آباد ات انسانس نو رنگ لگان کت پہ حضرت شیخ سعدی شیرازی رحمت اللہ علیہ ام فرماوان دپان اکہ دہ اوسس بہ حمامس مز کران سران تہ توجہ مے کنت حمامس مز اوسس کران سران پتہ دم دوستن اک میچ مٹھا یہ پانس مل صابن وابن ہند بروہ کال کم پہن اہتمام بلکہ ونکنس تہن شاعن پرین بزرگ میچ ملان پانس صابن بدل تہ تسو یہ تجربہ گومت ممکن پنس بچپنس مز ما آمو بزرگو بزرگو تچمت تم پرین سن سیود ساد میچ سن پھشان پانس دیوان پہ ترائک آب نار جورا آب جگ زر یہ اچھو سران ام فرماوان اتھے پہ بنو ساتا مے دک دوستن میچ موٹ شباش مے دک دوستن یم آئی کرن حضرت شیخ سعدی شیرازی رحمت اللہ علیہ بیان فرماون گلے خوش بوئے در حمام روزے رسید از دست محبوب بے دستام بدو گفتم کہ مشک با عبیری کہ از بوئے دلا ویزے تو مستام دپان یل ام یارن مے میچ مٹ دس شباش یارن میچ مٹ دس یہ مے وی ملن پانس صابنہ بدل مگر ات میچ اس خوشبوئی شباش ات میچ اس زن اس اتر ملت زن اس پارکہ گلابس من سران کر دپان بہس حیران بہس پریشان مے مج نی صابنہ بدل پنس پانس مے کور ات میچ ست کلام یہ بزرگن ہز کرامت شباش یہ بزرگن ہز کرامت اگر پیغمبر ات پہ کن چیز ست کل ست کنن ست دیوارن ست کت کر ات ون موجز پتہ اگر امس پیغمبر سند امت مز کان ولی آسی اگر تہند دس یس حرکت صادر گسی ات موجز ونان کی ات ونان کرامت مرحبا کیا ونان فرمان مے کور ات میچ ست کلام ہاں مے کور ات میچ ست کلام مے ونمس بگفتا من گلے ناچیز بودم ولیکن
مدتے باگل نشستا یل آت میچ اور کے گلاب مشک میں وچ میں کور کلام آت میچ سید میں دب میں ساتھ بھی میں وانت سائچک میت سائچک خاک چھے کیا جیوان یہ گلاب آرک مشک چھے کیا جی مشکنی عد پھر یوان چھے کیا جی مشکنی موتر یوان امان اے میچ دیت اور جواب آتے آئے زبان آتے آئے زبان بائزن خدا یہ میچ مٹھی میں اور جواب دیوان دبان اے سادی چھاست بھائی میچ مٹھی چلو گوئی نو مغال تو کیا بچہ اس میچ مٹھی مگر یہ تین بھائی میچ اوسس تائتن روک گلاب کل یا گلاب تھر وین تو ہس یز کال تا رو سا گلاب تھر آئیتن ایشن میں پانون یہ مشک بروزس آت گلاب تھائری ہندی صحبت اسمان ایمی گلاب تھائری ہون چو یہ پھوز تائم کے برکت گئی خوش بوئی میں جو آچھا اللہ تم کی برکت گئی خوشبوئی مے تہ حاصل تو ان جمال ہم نشین درمن اثر کر وگرنہ من ہما خاکم کے ہستا مے کیوں پانن کمال بھائی تھکائی کون تھکائی بھائی بجر چا بانائی کون دو بانائی اسی نے میں پانوں نے مشک مشک کیا یہ خوش بھائی چاہی نے میں پانے کیا بسے یزکال تا گلاب تھائری ہندی سایس تل روز مز گلاب تھائری ہندی صحبت اس مز روز مز اور تیمی گلاب تھائری ہون چو یہ پھوز بھت کرس خدا ان تیمی صحبت مز نا امید کیا گلاب تھائری اس مشکن موتر یوان تات صحبت اس مز روزت میں میچی کی بدلیو یہ اثر آج چھ میچ زن گلاب بارک مشک یہ بار وقت کی مسلمانہ چکر گور یلی گلاب تھارے ہندس گورستال میچ روز صحبت اسمن گلاب مشک پود کاری ون یوس آدم ذات خدای سندن ولیم پت پت آش پکان پت آش تین جو صحبت اس منز روزان اگر نابکار آش کوئی مل بین اگر گناہگار آش سوابگار بین اگر چور بینیت آش اومد اور چھو عبدال بینیت نیبر نیر آش یل میچ بدلی قسمت چا بدلائی نا پروردگار یل میچ بدلی تقدیر چا بدلائی نا پروردگار تو شا توجہ میں کون گو اللہ تعالیٰ چمانن تیمس ایز اکید کن معاملاتن منز پت پت پکان امور آخرت کن معاملاتن منز پت پت پکان یس توب کران کران اطاعت کران کران میں کن چو آمد ونیا توی منز کان خدای سن ولی آشن توب کران کران خدای اس کن گمت چاکو اسی زیو یت قابل کے سکر دعویٰ خدای سن ولی چھن اللہ تعالیٰ سن اطاعت کران کران رب العالمین اس کن گمت نا توب کران کران کر یہ اس مقام حاصل اطاعت کران کران کر اس مقام حاصل بچو اللہ تعالیٰ اشتی منان دبان اگر چا پان نصیب چھوی چمکاون تیل ایزی یہن سی صحبت اسمان بیعوان شباش تیل ایزی یہن سی صحبت اسمان بیعوان اما ایم صحبت سے کیا پیدا چاہتا ہم صحبت سے کیا چکا سان کون سے پاک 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 سے کیا چکا سان حضر شیخ العالم شیخ نور دین نورانی رحمت اللہ پٹیم فرماوان فرماوان کیا کر سوتا کیا کر ہر دس فردس لکھیت تھوانم سوری
تھی اگر پھر پن ہٹ پن چوٹ پن زو ترو یل یل یور گسو لول سان ان شاء اللہ خالی تہ نیرو نا کی کیا کر سوتا کیا کر ہر دس فردس لکھے تھو نام سورے مگر پت فرماون علمدار کشمیر رحمت اللہ فرماون پت پت پکا اہل در دس یس دس مینس کر دارو پت پت پکا اہل در دس یس دس مینس کر دارو علمدار پکہ پتہ پتہ چیز گی گال یل علمدار ہو رشیت مول دب بہ پکا اہل دردس پتہ پتہ چیز گی گال حضرت میر سید کمال الدین اندرابی رحمت اللہ سندس مشنس پتہ پتہ پکنس یل علمدار کشمیر اہل درد ژھاڑان ثن اہل درد ژھاڑان یل سو توب کرن وول ژھاڑان ثن ژھاڑان یل سو اطاعت گزار ژھاڑان ثن ژھاڑان یل سو دوست خدا دوست خدا ژھاڑان گناہگار ثن دوست خدا ژھاڑان کت چا فکر تران اللہ بخاری شریف چھ روایت سیرت ابن ہشام چھ روایت مدارج نبوت چھ روایت معارج نبوت چھ روایت تفصیلی واقعہ چھ یت پٹ یم سات جنگ بدر سپدو مے چھ عرض کرن ام صحبت مز کیا چھ انسانس پتہ میلان صحبت مز کیا چھ انسانس میلان یل جنگ بدر سپد ام سات اوس حضور صلی اللہ علیہ وآلہ وسلم طرف حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ لڑان اہز تلوار ست گئی ات واشل جہنم کیا واشل جہنم اخوس یمو مز تعیمہ بن ادی یت گو واشل جہنم یہ حض یہ پتر جبیر بن مطعم بن ادیس خیال تھز سپود اہد تلوار ست مار اتبا بن ربیہ یہ گوشر پہ ابو سفیانس ارباب بی سپود اہد تلوار ست مار شیبہ بن ربیہ یہ گو ابو سفیانس پیتر ہور اتھے پہ ترو تھی فکر بی سپود مار علی بن اتبا یہ گو ابو سفیانس ہار لال تھی کت تران فکر یم ثور زن سپد کہ تلوار ست مار حضرت امیر حمزہ ہمن رود یہ نینگن من زہر ہے اس کر ہمو امس یہ بدل ام کر اکی خاندان کم ثور زن ہلاک اس کر ہمو امس یہ بدل یم اس پیاران اس کر کڑو کاڑو مز یہ زہر نبر پت سبود وقت اس یہ جبیر بن مطعم بن ادی اس ام سند پتر یعنی تعیمہ بن ادی یہ گو تلوار ست ات واشل جہنم امس اس غلام کت بوزو امس اس امس اس ونا وحشی امس اس لقب دسمہ یہ اس غلام ام ون امس غلامس دوپنس اگر سہ حمزہ میں قتل دیہن کرت چون گردن کر بہ آزاد چہ ہمے نہ کہن معاوضہ ژ تراوت بہ غلامی تل یل ومبر کرک عرش
یپر وس ابو سفیان سنس گرواجن امس اس ام وز ایمان ان ابو سفیانس یت سوت ام ون امس کیاج ابو سفیان سنس گرواجن امس ہندا چناو امس اس مول تہ گومت حضرت حمزہ سن تلوار سن مار امس اس پتر تہ گومت مار امس اس بوئے تہ گومت مار ام ون امس دوبنس مچ سون لگت چاند لگت یہ دمے چب اتھے پٹ بی اگر کیا منگہ ہم تی دمے مگر مدن حضرت حمزہ تلوار تل انت یہ کرن شہید خیر ام چو دولت شراب یم سات پد جنگ احد سپتر ہجری من حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ یہ لڑان اسلام کے طرف اعلی کلمت اللہ خاطر دین چ سربلندی خاطر توحید و رسالت خاطر دین دین اسلام خاطر یہ لڑان ہوس ام سات وحشی بہت کلس سائے یہ نظر حضرت حمزہ یہ اپر درو ہم تل نیز یہ لگو ام شکم مبارکس حضرت امیر حمزہ یہ یوت تیز یہ ژاو یپر تو پت کن درو نبر حضرت حمزہ روز نو بچن صورت کہین ام پی پتھر خون گو لاس تو یمو لب شہادت انا للہ و انا وچ پت کیا یہ ظالم امس اس نا دولت لالچ ام سات ونو اس کت پت کیا بدلو مٹی ون ام سات اس یوت ات نش کس یہ دولت کس نشس مز ام تج تلوار ام کور دل مبارک نبر حضرت امیر حمزہ یہ دتم ابو سفیان سنس گھر واجن ہندس تم چوپ یہ دل مبارک دندو یعنی کڑن شرارت کڑن زہر ہتن بدل ون کوتا چھو گناہ گار پتہ انن یہ نری تھاپ کر دپنس ول بہاوے کتن کور مے حضرت حمزہ شہید یم چون مول قتل کور چون پتر قتل کور چون بوئے قتل کور ول بہاوے تم سن ٹھکان کتن چھو یہ خاتون آئے ایم ان تلوار ام چٹ دشت مبارک حضرت امیر حمزہ اس ام چٹ پائی مبارک حضرت حمزہ اس ام یس یہ حض یہ چوٹ یہ نشت شریف تہ ہند یعنی آزاد چٹن تہند شرارت کڈن یود ظلم آو کرنے حضرت حمزہ رضی اللہ تعالیٰ یتوی اوت نہ کی یم یس یہ گوش مبارک یم تہ آئی یس یہ چٹن ام پورا ام خاتون بدل وہ سوچو تھی یم یہ کار کور یہ کوتا بوڑ گناہ گار چون مین کن چھن امس بچن صورت وی چون مین کن چھن وحشیس وی بچن صورت کہیں اما ونیل یہ واقعہ سب جو کائنات کس پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم اس نش واس اطلاع ات پڑا سپد مادان عہدس اندر تہن چچ بابا زاو بے دردی سان شہید کرن تس آس سینے مبارک تہ چاک کڑت دل مبارک چھس نبر کڑت تس آس آمد گوش مبارک تہ ژٹن تس آس آمد دشت مبارک تہ ژٹن تس آس آمد پائے مبارک تہ ژٹن یل کائنات نبی صلی اللہ علیہ وآلہ وسلم اوتن واتان اما پنس امس مہربان شفیق تو رفیق چچا جان سن یہ حال یل وچان اما کنٹرول روزن ام سات مازاد چشمن لج ودا ودان چونس تو مینس تاجدارس اوشزدار
نبی کریم صلی اللہ علیہ وسلم ودان مازاگ چشمن اوش وسان صحاب صاحب فرماوان دپان یوتا رنگ چھن زان نبی سبز گم یوتا تکلیف چھن بظاہرن ذات نبی سبز ووتمت یوتا تکلیف امہ سات ووتس یل حضرت امیر حمزہ رضی اللہ تعالی عنہ سند یہ لاش مبارک وچھک خیر ام پت گو پت اوٹ ہجری من فتح مکہ یل پت اسلام غالب گو یس یہ حضرت حمزہ سند قاتل چھ واشی یہ چول ات مکہ شریف من یہ گو چلان چلان ملک طائف یپر چھ ابو سفیان تی ایمان انان ابو سفیان سن گھر واجن ہندا تی ایمان انان یم بنے ون صحابی ہو بنے صحابیاتن اندر ہو بنو صحابی تو ہو بنے صحابیا یمن تی مول ون مقام مگر یم یہ کار کورمت چھ سو چھ ملک طائف ژولمت ون کاشر پاٹھن کل ہیر تو پاچ ساک بچاؤ چل نا اسلام اون وی انقلاب یہ گو چلان چلان ملک طائف خیر یوت دو دو چھ گسان اما اکھ غیر مسلم چھ اسلام وچھت دینی اسلام وچھت نبی سن اخلاق تو کردار وچھت سیرت تو صورت وچھت مطمئن گسان یم چھ کلمہ معظمہ پران اکھا اکھا چھ ایمان انان شباش اکھا اکھا چھ کیازِ دین اسلام چھ پوز پوٹھن سارنی دینن سردار ات مز گژھ انسان کرن کوشش اخلاق کردار وتھن بہن طور طریق یہ گھ تراون اکس غور مسلمس بروٹ کن تاکہ سہ گھن مین اخلاق تو کردار وچھت تعلیمات اسلام وچھت یوت مطمئن گھن سان ون بغیر گھ سلم پار مے اوس اوتر رفیقہ اکھ کران نبر پیٹھ فون بنگلور پیٹھ دون یتہ حظ چھ اسہ پننس یتھ ڈپارٹمنٹس اندر تازہ تازہ بنیومت نوجوان اکھ مسلمان مگر ایم نہ حظ چھن ونی گرکین وونمت کینہہ اسلام حظ چھن قبول مگر امس حظ چھ ڈاکیومینٹن مز ونی سوئی ناو تو ونان تیشس سوئی ناو یس امس ناو بحال تی کفر ون کیا حض کر ون حکمت اپنا یہ گھس ون چل امس گھس ون اسلام باسن پز پہ نا بہ دراس شہمت مز نبر بہ ساس ون آرام کس دینس مز ون اگر امس یور تیوت پروپگنڈا بناو امس گھس نفرت اسلام یل ام یہ مسئلہ مے وون مے دوپ ہے یہ تازہ تازہ مسلمان بنیومت امس فی الحال تھن پھش کرنچ ضرورت امس فی الحال مرہم پٹی کرنچ ضرورت امس چھن ون لور زیادہ تراون کین پتہ یل تم بچارن کر مے ست کت سلاما کلاما کرن دوپن مے چھ آز کم وتا نسکین چھن میانہ بایا پروائے اسلام من واریہ شخص اسلام قبول کورمت مگر وری وادن تھو کھٹت اسلام کیازی کافر تراوہنک نا کی رشتہ دار تراوہنک نا حق ہمسائے تراوہنک نا تمن وری وادن سوئی ناو ہیوان تے مگر اندر تم مسلمان بنیمت وری واد بروت مسکین چھن پروائے وقت آنے پر ہم آپ کو خود بتائیں گے آپ نے کیا کرنا ہے فی الحال کام چلا ہاں فی الحال مے دوپ اگر ون بہ امس ونکینس لور زیادہ پہن ترا یہ دپ ہے مے کرو راتھ یہ اسلام قبول یہ یور سخ بہ لوگس مصیبتس بہ لوگس تاونس مے دوپ فی الحال امس اخلاقن ہن ضرورت کردارن ہن ضرورت تھنگ پھش ضرورت مول محبت ضرورت تاکہ یوتان یہ پور پاٹھ مول دی پت کر یہ پن کام پانے پت چھ مے ون اسلام اس کرن غورس بروٹ کن نرم طریقہ پیش
اچھن تمس خوف جہنم ون ہے ون سا نعمت جنت چا کھوس نو تم بچور یس دبن مس تائی تہ دس نو یت دس نو مے کیا چھ اسلام اس کرن نا یہ کیا ون چھ ظاہری طور دنیا جنت تہ نعمت دنیا اس منزے امس گش جنت چو نعمت چو سدی مول پھیرن نا مے چھ یہ سودا کرن کچا فکر تران کر کہ بس عرض کران گل ون نبی صاحب چھ اخلاق کردار ہے سیرت صورت لکن بروٹ کن تراوان اور چھ جماعت جماعت یوان یم چھ کلمہ معظمہ پران ایڑ چھ صحابی بنان مستورات چھ صحابیات بنان تو امت چھ بروٹ پکان امت چھ بروٹ پکان مگر ہو واشی چھ کار کر کوب چلم آزو ود بیو نہ کا کا چھ فکر تران سو چھ تائی پوت مو چلان چلان اما وانی ال کائنات پیغمبر صلی اللہ علیہ والہ وسلم پنن اخلاق پنن کردار پنن سیرت لکن بروٹ کن تراوان غیر مسلمن بروٹ کن تراوان یمن لگان چارے یم یوان اکھا اکھا یم پران کلمہ معظمہ یم گسا امتس من شامل اکھ وقتا بنو امس واشی اس تی پیور مال دفن ہا بدنشی پان آزے دنیا گسان تد بار گئے رسالت سندر سے آکھا تیمی من سلت پیو پایس ایک دو یہ سوچا سوچا مگر تائی پس مزی دپان بدنشی پانا یمس ابو ابو سفیان سن خاطر چا کریا تن تپور کلم یمس ہندا سن خاطر چا یہ کار کریو سون تی روٹت آزاد تی گوک چوان تی روٹت دینار درہم تی سن چندس مگر تیمو پور کلم تیم بنیائی پانا مسلمان تی چچوی ونکنس ملک تائی پس من پیوان مسافری برداشت کرن یہ آو ایک دو وفد یت بار گائی رسالت سندر ایتی آو روگی روگی پکان پکان روب دام چس وار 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 چہل قدمی کران کران یل آو بار گائی رسالت سندر ووت ایتی عرض کران بار گائی رسالت سندر میانی ٹاٹھ محبوب ونیز پیوس پائس بہشس یسان کلمہ معظمہ پرن بجاز بنا مسلمان باز چھس یسان کلمہ معظمہ پرن باز بنا مسلمان زن تہ چھ واشی اندر یہائی نائی وایان نظمی ابو سفیان موجود کریو تم تہ کلمہ پور می ہندا سند خاطر کریو تم تہ کلمہ پور یہند خاطر می یہ کار کریو ناز تمہ با ایمان بنائی تہ می کیا گزریو ونیل بار گائی رسالت سندر آو مگر تو چھس نبی سند اس طریق یل کاسا اوروز دپا بہ پر کلمہ یم اس چیر لاگان کہ یم اس تت ویریفیکیشن زیادہ کران کہ یم اس سی آر ڈی رپورٹس پیاران کہ یم اس ویریفیکیشن پیاران کہ نبی صاحب جلدی ات مز کران دپن اس کیا پتا چھ موڑ ما بدلس سدی شرا لایت ات مز دوا مس تجھے توجہ میں کو کائنات نبی صلی اللہ علیہ وآلہ وسلم یم چھ امی وز امس ونا پر لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم واشی چھو امی سات کلمہ معظمہ پران یو چھو امی سات ایمان انان خدای است خدای سنجس رسول است صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم یا شہاز پیارا چھ رحمت کر امیدوار یا رسول ساس بازار
نئی سلام نئی حاج یک لگیا والے کم کریو پر سات ام اور کور عرض بحض انہا ایمان نبی سب چھس یور کلمہ تعلیم کران تے ام اون بڑی بڑی ون ام اون مگر زو وندھا رسول کریم صلی اللہ علیہ وسلم اس کیا ہونا ہے دویس واشی ونہ ایزن میں بروٹ کن بیہوان زیاد کالاس وانتا انو تی ایمان مگر بروٹ کن ایزن میں بیہوان نحض کیا ہے جی اس میں شکیہوان پیتر پاہوان یاد یل سے میں بروٹ کن چک بیہوان میں شو پیوان حضرت حمزہ یاد یہ کیا کرتا ہے میں شن برداشت اندر کن گسا وچ ایک طرف رحمتن للعالمین بے طرف خلق عظیم بادشاہ مگر بے طرف وچ رشتہ کیا چھو آسان محبت کیا چھو عقیدت کیا چھو قربت کیا چھو اخلاق کیا چھو فرمو زیادہ ٹائم اس وجہ میں بروٹ کن بیہوان میں شو حضرت حمزہ یاد پیوان چھ کیا کرتا ہے اللہ بلکہ چھو یہ وانا پانا یہ صاحب کت کریں آقاد دبن یوتا پر نبی صاحب بظاہرن دنیا اسمز روج دبن یلتی پر مجلس مز اس بیہوان بس روئی پھرت بیہوان ساری صاحب ایسا سا روئی کرت کاس کن بڑ بڑ وان سا من بس اس روئی کران نبی صاحب اس کن کیا کیا ہے جی امس اس میون روئی وچن بیہوان حضرت حمزہ یاد امس اس میدان پیوان یاد بلکہ پتہ یہ صاحب ونان ام کور پان یس یہ دعوی دوپن میچو اسلامس اندر اسلامس اندر قتلتو خیر الناس فی الجاہلیہ و قتلتو شر الناس فی الاسلام دوپن بچوس یہ سمجھان میچو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم سنجھ پتہ اگر کا بہترین انسان ہو سوس حضرت حمزہ مگر واہ میں پر شامت سگو میانیو اتو شہید اور میچو اسلام اس منز حضورن پت بدترین انسان دی مورمت پننے واتو کس مسیح لما کذاب یم نجد مز نیرت حضورن پت دعویٰ کروان چھس بو پیغمبر تم کر سجی ساس نفر ورگلائی تم سجی ہن ساسن نفرن ان فوج کرن تیار پت پیو گوڑنک جنگ حضرت ابو بکر صدیقس خلافت کس منصبس پیٹ ین سیت سیت ام سیت آون زدس سیت کرن مگر سد مورمت امی دوپن اگر حضورن پت بہترین انسان سوس حمزہ سد میانوی اتو شہید اگر حضورن پت بدترین انسان سو گو مشیل ما کذاب سد کو میانوی اتو قتل اللہ مگر ون میول امس نبی صبس نش بہت صحبیت شرط کیا میولس ہے وچھتا سا گناہ کوتا بوڑ گناہ اس ام کورمت مگر ونگل نبی صبس سد بوت نبی صاحب سید بیوت نبی سنگھ مجلس مز آو صحبت یل اختیار گئیس وچ کیا اس نبی صاحب ونان دوبخ اگر کونس جہنمی آس جنتی وچھن کیا اگر کونس جہنمی آس جنتی وچھن سو اس جہن مینس ججباب سن قاتل وچی وچھان کیا جی یل ام سہر کت کر آخوز بحالت کفر بے کرن بیسی اسلام بوڑ بار ہستی آخ شہید یا اس برابر جہنم کس کھوڑس ملتا انسان مگر کلم پورن سوئن صحبت گئیس اکتیار جنتی بنیو اللہ بلکہ شو علماء کرامو یہ واقعہ لکھن پت بیان کرمت کے حضورن خندس دربارس بز گیت کلم پرن پت ام سن مقام ام سن ویکار ام سن عزت ام سن شان ام سن مرتب کوتا بیسی گو حتیٰ کہ اگر تمام روئے زمین حضرت اویس کرنی رضی اللہ تعالی عنہ ہی ان عاشقن سوچ برت یہ مگر وحشی سندس مرتبس باتن نکی کیا جو وہ صحابی ہے یہ تابعی ہے
أمس گئی نبی سن صحبت اختیار تم چھو آمنے سامنے وچھمت رسول کریم سن اس نے ایمان لایا وہ صحابی بنا خدا وند قریب اس پہ ونن رضی اللہ عنہ وردو عنہ ذالک لمن خشی ربا السابقون الاولون من المہاجرین والانصار اللہ تعالیٰ اس پہ یمن نبی سندن فالورن نبی سندن حوارین نبی اس پت پت پکن والن ہن منقبت پر ان قرآن مجید اس من یہ ہن تعریف کر ان قرآن مجید اس من امس میول مقام تو مرتب مگر یل بیوت از صحبت محمد رسول اللہ گو پت پت پکن سو چکے ہیں میلان اگر چھو بوڑ گو نہگار دیا ہے ہے کہ ترہ سا فکر اگر چھو بوڑ پت یلی نیکو کارس پت پت چھو پکان یہ چھو پت گو نہگاری روزان کنی سات چھو امس نیکی گلیب یوان پت چھو یہ نیکی بنان کہ تی اوس یہ قاتل کہ تی اوس یہ بحالت کفر کہ تی اوس یہ بحالت شرک کہ تی اوس یہ بحالت گناہ لیکن پت وچ مقام کیا بدلو اللہ تعالیٰ چھو امسن شمار نبی سندن صحابن مز کران امت امسن شمار نبی سندن صحابن مز کران اللہ یہ کچھ شرف اللہ کیوں سا شرف حضرت امام شافعی رحمت اللہ علیہ گو سوال پرسن وال پرس دوبن میں ون حض حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سندس دورس مز روز بد امنی جنگ اس گسان نہ جانے کیا کیا گو اتراو چڑھاوا واریا اسلام اس مز تہندس دورس حضرت امیر المومنین عمر بن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ میں ون حض خود دور شاہ بہتر کن یہ دور چھ بہتر توجہ چھو سا میں کنت سوال کرن ول کور حضرت امام شافعی سبس دوبس میں ون امیر معاویہ سن دور شاہ بہتر کن حضرت عمر بن عبدالعزیز سن دور ہت مز روز حالات خراب یت مز روز امن مے ون ہو گیا بہتر کن وچ امام شافعی رحمت اللہ علیہ کیا دیت یور جواب فرمو ہس یل حضرت امیر معاویہ بحالت صحابی چھو پت یل یہ گرس پہ سوار گو ام موجوب نبی سب درائے کن جنگ خاطر تیاری کرت امیر معاویہ تہ درام ون صحابی بنت حضورن سے لڑنے خاطر امام شافعی چھ فرماوان یس گر حضرت امیر معاویہ اس اوس امیر معاویہ اوس تمس پیٹھ کن سوار یس گرد گر سندن نکوارن من چائے تات گردی ہندس مقامس تہ ہیکن عمر بن عبدالعزیز بنت کیا جی وہ صحابی ہے کات کر سکتا توجہ تھا سن کو وہ صحابی ہے یہ چھ مقام یہ صحبت اس اثر ام سے چھن خدا دی نیت اویس کرنی سن مقام کام گسان کے یہ چھ بطور مثال ام سے چھن عمر بن عبدالعزیز سن مقام کام گسان کے تو ہن شان پنی شای تو ہن مقام پنی شای تو ہن مرتب پنی شای تو ہن ظرفت پنی شای مگر سمجھ کت پا جی عام نفر کہ امیر معاویہ سندس گریس یس نکوارن مز گرد اس اچان تات مقام امیر معاویہ صحابی امس نبی سن صحبت گمز اختیار یہ نبی اس نش ووتمت بیوتمت ام پنو چشمو بحالت ایمان نبی وچمت ام حضورن سی بیعت کرمز گو یل اخ انسان کانش خدا دوستس پت پت پکان صحبت چھ رنگ انان صحبت چھ رنگ انان امی فرماون حضرت مولانا روم رحمت اللہ علیہ فرماون سیل چو آمد بدری بہرگاش سیل چو آمد بدری بہرگاش دان چو آمد بمزر کشیت گاش مثال کیا دس نہ دو دون دون سترن مز کور نہ بڑ عالم یہ کوٹ جمع اس کیا ون دوپن یل کاتر چھ رلان دریاو سٹی چھ بنان دریاو
छोटकाशिर पे छोट बर गो वट बोर तरह हो वाशी सुन वाका फिक्र या न तरह तरह यह अमीर माविया सुन मिसाल फिक्र या न तरह लेकिन वो क्या वो मौलाना रूम रहमतुल्ला दोपन ये कतर रलो कत करो कतर रलो तो ये भी दरिया बन जाता है ये जिरात पगा छु अबदान दान फोला पे कुंजा ये भी जिरात बन जाता है पत क्या फरमावान दबान इत पट अगर गुनागार मुरीद अगर नाकबिल मुरीद अगर कुन लायक न मुरीद अगर यह खुंड फुट आमिल इंसान सकान पता शेख तरीकत सकान पता हजरत मीर सैद कमालुद्दीन इंद्राबी रहमतुल्लाह सिंदिस मिशन सकान पता कौश नमाज गुजार सकान पता कौश खुदा दोस्त सकान अगर नुन लायक आमिल बन क्या कतरा दरिया में मिल जाए तो कतरा बनता है दाना खेत में मिल जाए तो ज़रात बन जाता है नाकाबिल काबिल के साथ मिल जाए तो कामिल बन जाता है अल्लाह तो कामिल बन जाता है कच्चे फिक्र तर ये कच्चू शराब सोहबत कौश पत पत पकन शराब अल्लाह अल्लाह थे मे कु तवजा हजरत इमाम अजम अबू हनीफा रहमतुल्लाह अलैह वारियान किताबन मन आमुत कतान हवाल दिम तुह वक्त बचावान हवाल दिन वर कर कत ताकि मजीद तीन कथ अर्ज कर मनाकिब इमाम अजम अबी हनीफा अत मन दोन शायन आमुत जामियुल मसानीद लिल इमाम अबी हनीफा अकूदुल जमान फी मनाकिब अल इमाम अल अजम अबी हनीफा तन्नुअमान अल खैरातुल हिसान फी मनाकिब अल इमाम अजम अबी हनीफा तन्नुअमान और अलावा कैचन किताबन मज आमुत हजरत इमाम मुवफिक बिन अहमद अल मकी रहमतुल्लाह अलैह हजरत मोहम्मद बिन मोहम्मद शहाब इब्न बजार रहमतुल्लाह अलैह हजरत अबुल मुयद मोहम्मद बिन महमूद अल खवारज़मी रहमतुल्लाह दीगर उलमा करम बयान पर हजरत इमाम अजम अबू हनीफा रहमतुल्लाह अम ओस चोरन सासन वस्ताद निश अलम दीन पोरमुत चोरन सासन उस्ताद निश इल्मे दीन पोरमुत तो बेचि लेखान क्या उलमा चोर पांच शे सात वो अकवो जुतवो शतवो या अठवुहन सहाबन सो मुलाकात कर दोई पे चोर पे शुरू कर अठवुहन सहाबन सो इमाम अजम अबू हनीफा सबन नाज कत कर मुलाकात कर्म तम निश इल्मे हदीस रोटमुत तम सद मुलाकात कर्म तिज दसबूशी कर्म अल्लाह और इमाम अजम अबू हनीफा रहमतुल्लाह पांच लख हदीस मुबारक जबानी याद गोड वो मकाम और युत बल्कि मुहदस मुल्ला अली कारी अल हनफी रहमतुल्लाह फरमावान इमाम अजम अबू हनीफा सबन कुरान हदीस मन त्रेशीत सास मसाइल कड़मित कत्या त्रेशीत सास मसाइल यमो मज अर्तर सास अस इबादतन मुतल्लिक तो पांचतजी सास मसाइल अस दीगर मामलातन मुतल्लिक इमाम अजम अबू हनीफा मुतल्लिक बैज उलमा लेखन ना त्रेशीत न के एम कड़ कुरान हदीस मज पांच लख मसाइल कत्या पांच लख मसाइल बल्कि शमसुल आयमा कुरदरी रहमतुल्लाह अलैह लेखन दबान शे लख मसाइल इमाम अजम अबू हनीफा रहमतुल्लाह अलैह कुरान हदीस मज कड़मित
بلکہ امہ علاوہ شبلی نعمانی لیکھان امام اعظم ابو حنیفہ متعلق دپان یمو قرآن حدیث کے سمندر من بہ لاکھ تو نمت ساس مسائل کڑ تسا بڑے بڑے ونو بڑے بڑے ونو کوتیا عبادات متعلق وضو بناوان روز داران زکات دیوان حج کران عمرہ کران وراثتک مسائل گھریلو مسائل تجارتک مسائل دیگر مسائل یہ اصلی قرآن حدیث مگر اس تگہ یہ لال جواہرات ام سمندر من کھالن امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ دیت یہ کھالت و کوتا بوڑ امام تصاکات کرو یمس پانچ لچھ حدیث مبارک آسن یاد یمس شبلی نعمانی سند لیکھنے مطابق بہن لچھن تو نمتن ساسن مسائل پہ نظر آس کر وی پانے خیال علم کوتا آس مقام کیا آس شان کیا آس مرتب کیا آس مگر امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ امس اک دہ سوال کرن اخ شخص دپان چھس یا امام مے گوس ون تہذ عمر کیا ون فروز بس دوہر کیا ٹھن ونک میں نا حضر ابانی صاحب چانی عمر کیا زن ون بہت تروہر ثے پانچن منٹن تشویشس من پہ ثے سوچ ثے خبر کر دریا وس میر امس چپات لائنی مگر یت پہ کیا لائ امس مے گرز کر مگر یت پہ کیا کور گچھا کن کہین نہ یہ بشری تقاض یعنی امام اعظم صبر ون بس دہر سوال کرن وول گو نا ہتا پکا روز زہر پہ بون دم بچور وچان کوشر پہ آج سوچ سوچان ہے امس چپات لائن مگر ون لائز سیود یت پہ کیا لائ یہ مس یور فرما ہل وچان وچان حیران گو دس ہے ٹھیک چھ مے وچان دن تہد جواب بوجھت چھس وچان بی کیا کر دس نا سان عمر شیٹھ پلس تیل کیا ون زر دم زری پیرس نش گزرمت یمن دون ورین پکس بہ حضرت امام جعفر صادقس پت پت بھس تمے زری شمارس گنڈان پتہ کیا ون دسان لہ لکن نومان دون اگر علم پانچ لچھ حدیث بہ لچھ نمت ساس مسائل کر انداز کوتا علم عرب سے لے کر عجم تک عجم سے لے کر عرب تک زمین سے لے کر آسمان تک امام اعظم ابو حنیفہ کے اس علم پر آج تک کوئی مائیکل اور بات نہ کر پایا ایسا علم کا دریا بہا دیا صدیا بیت جانے کے بعد بھی آج بھی لوگ استفادہ حاصل کرتے ہیں لیکن یور فرمان بہت صرف ظہر کاج میم زری پنس امامس بروٹ کن گزار فرموس اگر نم زری شوٹس آن میل مت امام اعظم آ خبر کر ہلاک لو لسن اتان لا ہلاک نومان اگر نمان جعفرس میں دامن رچو بہت ہلاک اللہ اللہ انداز کر صحبت کتنا واتا یل یوت بوڑ امام آسے روحانی فوز خاطر امام امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ پت پت پکان چت میں کیا گز گال یتھے یوت نی بلکہ بیس روایت مز آمت حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ اس اکس مجذوبس پت پت پکان کس حضرت بہلول مجذوب رحمت اللہ علیہ امس اس یوت بوڑ عالم یوت بوڑ بار سکالر یوت بوڑ بار امام پت پت پکان امس مجذوبس تھی نا یپر وچان کانسا امس کھن وسان نہ کن مستج پتہ نہ کن ریشج پتہ کھرن لگت چھما کی نشما لگت کلس ٹوپ نہ تن لباس نہ رود رب جون چلے کلان یہ ٹینشن آن امس ون مجذوب امس ون کت کر امس ون دن رو سکون ہے کھن مت چکہ تجھے برار پہ یہ بچور مجذوب یہ اللہ تعالیٰ ستر سہ وان پیٹ پہ ونان ہتا لوگ مت
ام لوگ سی لاگ تو دہ ٹور ان لاگ وچو لاگ ریت پہ وچو چون ناؤ کت وا خود مان پین پہ بیا تمو چلو آسان چلا ہے امس ترومت موت لاگ نو لاگ ٹھیک درا چی نیری دکاندار دکاندارس خلاف دکان ٹھاسا کاربار کاربارس خلاف کاربار ٹھاسا ٹھیک ٹھاس تو متس خلاف وچ تو ات کیا نا یہ مجزوب یہ یور کی زور یہ تور کی وچ زور تھی کت فکر تران یہ پکان مجزوبس پت پت کس حضرت امام اعظم ہے قرآن تس ہے حدیث تس ہے علم تس وستاد نش تس گمت یم بہ لچھ نمت ساس مسائل آن دمت امتس حوال کر تک کیا آس وی سان ون ضرورت ساری چیز آست زیورات کشر پہ تم تس ہر کھانا چیز اسس علم گو نا زیور علم گئی نا بڑ دولت سی اسس لیکن تم پت اکس فقیر خدایس پت پت پکان کیا وجہ ہے کہ صحبت اکس انسانس مقامس واتر صحبت اکس انسانس تار تاران اللہ توجہ تھی مے کن امی ون حضرت مولانا روم رحمت اللہ علیہ تم گو ثیر تم فرما دپان ہر کے خواہد ہم نشینے با خدا او نشیند در حضور اولیاء ہے میانو عزیزو میانو بزرگو دوستو یل تی مولانا روم رحمت اللہ علیہ سن سیرت پڑھو کیا پیو مولانا استی وانو ہے یہ سا اس وقت بوڑ بار سکالر یہ سا اس یونیورسٹی من پرناوان ات ہسا اس آسان بڑ بڑ شاگرد مولانا روم رحمت اللہ علیہ برونٹ کن یم ہسا اس نحو پران یم ہس سارا پرناوان یم ہس فلسفہ پرناوان یم ہس منطق ٹاپ ٹاپ کتاب پرناوان سخت سخت کتاب پرناوان اکہ دور چھ یم پرناوان کتاب چھ پانس تہ اتس کت اور کتابن ہند بنڈل برٹ کن شاگردن تہ پن پن کتاب ٹھیلان ٹھیلان یم تہ کتاب برٹ کن اما تام آو ملنگا تو بیوٹ یوکن فقیر خدایا آو جند موتا آو یہ آو بیوٹ ہوکن اما یم یور پان وی پران مولانا روم پرناوان شاگرد پران شباش مولانا پرناوان شاگرد عزیزو بزرگو دوستو پران وی خوب بول بوشا بوزان اما امس آئے زبان ام ون یور کن دمن ام مولوی مے گوس ون چیز کیا پرناوان یہ کیا یور ووت مولانا روم رحمت اللہ علیہ دوپن قیل قالس تو نمی دانم چاریا چچیا پتا یہ گو فلسف یہ گئی منطق یہ گو علم یہ گو نحو یہ گو صرف ہم کر بچارن سب یم لوگ بی کتاب پرنا وی ہم سائی بی زبان دوپن مولانا مے گوس ون چیز یہ کیا تم ونوی نا ون سیدی سیدی زیوی توروی نا فکر ون مینا این کیلو کالست تو نمی دانم ملنگا چاریا چچیا پتا یہ کیا یہ گو نحو یہ گو سرب یہ گو فلسف یہ گو منطق آئے کتا گئی کتا ہم کر بیچارن سب مز گئی بے رماغ ہم سائی بے کت ہم سائی بے زبان دور مولانا میں گوس ون این چیز اتا چکت کھیت اس میں گا بوئی میں بھائی اس شر پرنا کرم کم گنا اہن یہ ہم کتاب چھ لاگا ورن پھرن تام چھ سوال کر می دہ لٹ دت بھائی جواب یہ گو قیل کال آس تو نمی دارم یہ گو نو یہ گو شرف یہ گو فلسف یہ گو منطق چن چڑ پی گوٹ چکر چھ خام خاص تنگ کران کت چھو فکر تران چکر چھ خام خاص تنگ کران ہے ہٹ پہ ننگ کھیت اس بیر مجھ جہل چھنا وٹکر جہل آسا ام دس تھاپ یمن کتابن پتابن یہ زمس کمبہ مز آئے ہمن شاہگردن پاگردن یم تو آب ڈورس
दह पंदा फुट अतन यह खोल अत आब हना जमा यम तुजन सारे किताब तो कौन दारित हम बुत बुत दिवान दिन ना यम लिखा अगर ये वर्कस ओरिजिनल अगर तथ फाइल मौजूद वनकन कंप्यूटर से लेखान इन पेजस पे लेखान तम सात वरी वादन किताब तैयार सत कलम सम लेखन यहां आब कतर पेव तलम वन जनाज पत् ओरिजिनल थायन तम बिचे मौलाना रोम छा पे तुस कह फिक्र तर हे दीना सा बुध बुध हे युद्ध गाले ये गई ताप में त्राट पे हमें त्रेन सवाल दिन जवाब हे वो आन जो मे नी किताबे मे नी यूनिवर्सिटी बही खाते सुन तुम खड़ तैर बे आप मौलाना रोमस उस आस अतन अम दिस आस थप शाकिर दिन दिव लोर थप यम दवा पत् पत् मो दवा ब्रो ब्रो हप दवा हप यप दवा यप चलान हप हम गप यप ये जंद फुट फुट पत्थर दुख तुम क्या मैं पत् पत् दवा हे तु क्यों मे लोर पत् मे कुछ कसूर कोर यह कस वन हे यह मौत वन मे कुछ मे कुछ कसूर कोर तुम मे लोर पत् पत् दवा मे क्या कतल कोरा तुम शोटस सारी शागिर तुम्हें तथा लोर पत् पत् दवा मे वो मे क्या कोर दुपस हतो चे सान उम्र तावन मे वन मे क्या कोर चेना लायक थे वरी वादन महनत अत जनाज पोर दोन त्रेन मिनटन मे हे कोर क्या चे सान किताब ये आपस तुम अमी पत् पत् दवा दान यार पागल से कर मे क्या कर मौलाना रूम ठहर सा वल सा बहस दिमा वापस अन बहस दिमा किताब जरूरत कमे वापस वल वो आब खोड़ बिस्मिल्लाह पोर दिशन वोट दारित आबस अम अन और किताब खाल मौलाना रूम दपन मे अत रट बुस नजर अत मा आब अत वन वर्कन गर्द बड़ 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 वन सा सुबहान अल्लाह दोस्त खुदा प्रजन यह कथा ठीक है बुखारी शरीफ दब तो बस दोस्त खुदा प्रजन प्रजन रेट छटान दोस्त खुदा प्रजन प्रजन उम्र ग्रेंडी क्रेंड आब सर अतान दोस्त खुदा फिक्र यह कंप्यूटर राइजर नमाज बन दोस्त खुदा फिक्र तर यम तम तरम पंचहन सासन या शीतन सासन वर्यन तमि लगा बुतिस वापस बहुत नमाज नौज बिल्ला नकार कर इस कत थो मे लागि कंस फोख नमाज पे तो पत् बुजुर्ग लत मोट कर सो नमाज गई चे वापस बुतिस कंस रोजदारी पे फोख पत् बुजुर्गान तीन हिंदिस मिशनस इस द्रोत हे द्रोत वाई परवरदिगार सो यी बुतिस लगान सो रोजदारी रब दपा यम पत् पत् पकान क्या यो छोड़ बोचक ये झारा यम मे पत् पत् पकान चोचक यमन पत् पत् पकान ये बाईपास चलान हप ग पंच कलोमीटर सपर यप त्रह कलोमीटर चल त्रह कलोमीटर वत अच्छा चलान बाईपास अपरी यप वह पक पत् पत् मलंग प्रजन सहल कथा क्या मौलाना रूम अमस बोर्ड सकालर वो गो ना हरान दिए खाल यम किताब खाल अत वो क्या वो मौलाना रोन दपन दुन ई चीज हे मत हे दरवेश वे गर्द वलम तकज तो किताब तम लिखती कहीं अत ग आब सो तहस नज अ गर्द वह चीज मत क्या यमो फरमोस ई हाल अस्तार हकीकत वन चे पता मौलाना रूम रहमत पे हथियार पता तो मो द्र मौलाना रूम पत् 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 दवान तो दिशन दाम दर थप पत् क्या वो दुन मौलवी हरगेज न शोद मौला ता गुलामे शमस तबरे से न शोद बह क नमस जुमर मे नबर तो पत् बनह मौलाना रूम
دنا چن کت اگر نا امس ملنگس دامنس ٹھپ ترائے یہ ملنگ اس عام نفر کھا یہ حضرت خواجہ شمس تبریزی رحمت اللہ ام سی ترون دامنس ٹھپ تو کائنات کے چپے چپے میں مولانا روم کا چرچا ہو گیا آج آپ ون زانن مولانا روم کس گو سہ روز تھی منٹکس تام محدود فلسفس تام محدود نوس تام محدود سرفس تام محدود لیکن یل دوش کے خدا دامن روٹن تو کائنات کے چپے چپے میں مولانا روم کا کلام عام ہو گیا آج قرآن کے ساتھ ساتھ حدیث کے ساتھ ساتھ فقہ کے ساتھ ساتھ ناو کے ساتھ ساتھ شریعت کے ساتھ ساتھ مولانا روم کا کلام بھی پڑھا جاتا ہے یہ پتہ پتہ پوکمت ہاں یہ پتہ پتہ مے کور عرض یہ مے فرماوان کیا فرماوان ہر کے خواہد ہم نشین با خدا او نشین در حضور اولیاء دبان اگر کا انسان یسان بہما خدا سن بارگاہ مز یعنی کاشر پر خدا ون کریم گسان نزدیک ات بارگاہ مز بنہا مقبول مین چند تھی ات درج میون ناو تھی ات چند میون ناو تھی راشن کارڈس میون ناو تھی لسٹس مز دپان تیل نا گیس نور تیل آج دوست خدا نش بہوان تو ثہ وات پان تور کیاز یک زمانے صحبت با اولیاء بہتر اسد سال طاعت پیریا یلہا امس دوست خدا نی بہوان امس بزرگس نی بہوان امس ولی کاملس نی بہوان آخ رونا یا اتن بیت مولانا روم چی فرماوان دپان یہ ہت بدس قبول گمتس عبادت کس ویسے وقت کھت زیادہ بہتر اللہ اللہ تو بس عرض کران امام اعظم ابو حنیفہ چھو پکان حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ پتہ پتہ اور بیچ پکان اکس مجذوبس حضرت بہلول مجذوب رحمت اللہ پتہ پتہ یوت بوڑ بار عالم آسن باب ات صحبتس مز بہوان ات فوز حاصل کران اور بیاک مثال بوزو وقت کر زکت عرض تو مزید کیا چھو ونن توکن پکو حضرت امام مالک رحمت اللہ ام سے تقریباً زندگی من نون شتن وستادن نش علم دین پورمت کتہ نون شتن وستادن نش مگر یہ اس گسان روحانی فوز حاصل کرنے خاطر دون بزرگن نش علم اسن پورمت مگر صحبتس مز بہن خاطر اس گسان حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ اور بیس گسان حضرت محمد بن منقدر الطابی رحمت اللہ سندس خدمتس مز ات اس کران روحانی فوز حاصل اگر علم اس اگر امام اس اگر فقہ امام اس حدیثن پہ نظر اسس قرآن پہ نظر اسس ضرورت کیا اس مگر درس دیوان پنن چاہن والن اس تے اس یمن دوست خدائن ہن دامن رٹان اس تے اس یمن پت پت پکان اس تے اس اندس دامنس تھاپ کران کیاج رب دبان و تب سبیل من اناب الیا تمس اس پت پت پکان یس توب کران کران اطاعت کران کران مے کن آو سو آو مے کن سو اس تمس کن یوان پت وات نائی جے اللہ کچھنا پوش اخ اہم یس مثال کر بارز حضرت امام احمد بن حنبل تصور بڑ بڑ رحمت اللہ تھد پایوک امام یہ ولادت سپدمس ماہ ربیع الاول اکھ ہتھ ژوہٹھ ہجری مز بغدادس مز ست ستتھ وری اس یہند عمر مبارک کل ام دون ہتن شیتن وستادن نش علم دین پورمت
شباش کزا پت کر جو حدیث کی محبت کر جو پت بڑی بڑی سبحان اللہ مگر گوڑ بوز جو روایت اگر مات کتابن ہن میں حوال دیم اسد لگ میں واریا ٹائم پوچھس کوش کرن کتھ ہی گس پگر تار حوال میرے پاس موجود ہے ایمس امامس اس زی روایت یا تو سار سات لچ تو نا تو دہ لچ حدیث مبارک زبانی یا کوتا ساڑھ سات یا ون حظ میان کر جی خدا صاف پٹ کر جو کا وہ کیا اس ات مول راونی ضرورت ما اس مے شو باسان اگر یہ دکاندار اس جائے سے گسن یا سے تمس خدیس یور پران مے چھ کان چیز نیو یا سے تاتے خدیس ہی پران اگر مس کان سے جائے ملاقات کرن یا یور خدیس زور پران اگر امس خوش خبر آ پی آ تک معاملس من ٹور حدیث ونان نا اہن ثر انداز یہ تروی وہر ژتجی وہر پنچہ وہر تمس انفیکشن گھان تمس سن بنان محل کس محلس کتھ کر یوت تم محل کھوسن ثکہ تمس بچس پانس تہ پی مگر ہورک یور یور ہور ہوت بال یت سک بال ہوت سک چانگڑ پانگڑ بایان تو نوان الیکشن زین کت فکر تران تمس سن بنان محلس کت کر محل دن نت ومس دہ لچھ حدیث یاد آر پانے انداز ام سن مقام کیا مگر تم خدا نخواست سی پہ کت پران فتن خاطر یا فساد خاطر تم امت کے فائدہ خاطر پران سان پڑھنے ست گھس بیس فائدہ وات وچ عقید کیا اس امس یمن اس گر نبی صبن موی پاک یل امام احمد بن حنبل صبس دود اس کران ڈاکٹرس گسان طبیبس گسان ات موی شریفس آبس من کران غسل پتہ سی موی شریف سہ غسل شدہ آب چوان دپان مے ڈاکٹرس پیوان گھنچ ضرورت ون سا یمس دہ لچھ حدیث یاد آسن کفر کریا نہ تجن تھی نیچے میں جواب دون شرک کریا بدعت کریا اد تیل کم تپال دیوان روٹی آخر زمانک مسلمان یل دہ لچھ حدیث یاد آسن والس امامس یہ اعتقاد آسے کہ موی شریف کی غسل شدہ آب سج میل میں شفا چے کیاز گسی درگاہ گسیت پات گال تم نٹ مز تریش دام چنس تیل چھو سے انڈر گراؤنڈ کتن تام تار رلی مشین تیل گومت گود کرنس مز غلطی تمس اس دچھن گژھن گود چھ گومت کوور سائڈ چون کیبل گئی تھی سائڈ سو گھس کیبل گھن یپ مگر سہ گئی بتھ بتھ دس ہمو کنیکشن مس تریو تو چھنا خراب کر یمس ساڑھ سات یا دہ لچھ حدیث یاد آ ما کر کفر ما کر شرک ما کر بدعت دپ الحمد للہ یہ عقید از اوت اس اعتقاد یہ سان اسلافن اوسمت تمہ وز اعتقاد اور یت اوت نت بوجھو یت لباسس من امام احمد بن حنبلس کور شکل والمت یم سات سہ خلق قرآن مسلہ گو اندس دورس من پتہ چھ سو قمیض مبارک امام شافین منگنومت سو چھلن بالٹی مز یا باٹی مز سو آب دتن دورت کی دپن پتہ اوسس تمہ قمیض ہن سو چھٹ وون تہ چوان بطور تبرکوس اخ امام بیس امام سن لباس چھلت چوان اللہ عزیزو بزرگو دوستو عرض چھم یہ کت کریں تہندس خدمت منچم یہ من یل امس جناز پرنا پنچہو لچھو مسلمانو پور جناز یل جنازک سمندر وچھ لکو وہو ساسو غیر مسلمو چھ امہ سات اسلام قبول کرمت تاریخ میں ایک ایسا سنہری واقعہ ہے
تاریخ میں ایک اہم ترین واقعہ ہے، مگر عزیزو بزرگو دوستو یہ سورے آستے باوجود حدیث علم قرآن کی ساری چیز عقید ایمان تھی، مگر یہ اس پکان اکیس دوست خدایس پت پت اتا چون میں نچن کتھ اس نے چھن اور کنی کتاب مز وی درجی گئی تو کات میں فکر تران یہ اس پکان کس حضرت بشیر حافی رحمت اللہ علیہ تمس اس پت پت پکان تھا مے کن توجہ پت کور پنو شاگردو اگدو سوال دوبک ہتا سانی امام نز یہ گئی کوشیر پٹھ گال کی چہیو بوڑ امام آش اکس ملنگس پت پت پکان اکس فنا پلاس پت پت پکان چون مقام کچ چون مرتب کچ چون شان کچ تیا زان چون شاگرد چ پت پت پکان ول نار چھ چکا اکس ننوریس پت پت پکان یس نے چپن لاگان یس نے بوٹ لاگان یمس نسب عمر پہ توب قبول گو چھ چکا تم سی پت پت پکان کچھ اور کیا دتو جواب ات کر بشر پہ وضاحت اگر بہ تمہ آئی ون تہ ترو نکر یور کیا وون کشر پہ وون دون شاگردو بشن خدائی مانان کیا مگر یہ مینس خدایس زانان اللہ بشن خدائی چھم علم قول لا الہ الا اللہ بشن خدائی مانان مگر امس بہ پت پت پکان چم سہ زانان ہے بس وی ماننے یوت چم زانان بچے پت پت پکان مت کر زان پت کور اک دو سوال کم تامت امام احمد بن حنبل رحمت اللہ علیہ سنگس خدمت اندر مال اخلاص اخلاص دتک جواب یور کور سوال کرن وال سوال دون مے گوس ون مت توکل توکل کات چھ ونان ات دتک جواب یور کور سوال شاگردن مر رضا ہے مے ون رضا کیا چیز گو یمو دتور ات جواب پت کورک لاسٹ سوال مے گوس ون مل محبت محبت کات ون اخلاص تن جواب توکل تن جواب رضا تن جواب مگر یور وون سوال کرن ول مے گوس ون محبت کات ون یور دوت پائے بڑی امامن جواب دوپن یوتامت میون مرشد زند توتان دمہ نہ جواب یا آسان اکس شاگردس اکس وستادس اکس مریدس تو اکس رہبر کاملس پان وی راز بہ ون سے محبت کیا مگر بنا دمہ توتامت جواب یوتام میون مرشد زند یوت عقیدت محبت کران امس پنس رہبر کاملس ہم زندگی ہند شاط امس بغیر گزاران امس پتہ پتہ پکان یل امام احمد بن حنبل رحمت اللہ علیہ آس پتہ پتہ پکان حضرت بشیر حافی رحمت اللہ علیہ یہ یوت نیے بلکہ چھ کتابن مز آمت امہ علاوہ حضرت زنون مصری رحمت اللہ علیہ تہ پتہ پتہ پکان حضرت داوود تائی رحمت اللہ علیہ پتہ پتہ پکان حضرت شری سکتی رحمت اللہ علیہ پتہ پتہ پکان حضرت معروف کرکی رحمت اللہ علیہ پتہ پتہ پکان اور بیس پنس مرشد کامل حضرت بشیر حافی رحمت اللہ علیہ پتہ پتہ پکان یہ وون قرآن مجیدن تہ یہ پنو بزرگو تہ ہچنومت اگر ہوتن کھاروانس پہ بیک کرہنیر لاری سور آسی کھوتمت اگر ہوتن اتر دکانس مز اچک گھر یل واتک دوائی بچ ونی اتر مشک چھ یوان اتھے پاٹھ یل نماز گزارس سن وتک بیک یل اوراد خانس سن وتک بیک یل ذکر کرن والس سن وتک بیک یل عبادت خانس سن وتک بیک یل سلسلہ وار بزرگن سن وتک بیک اے وقت کے مسلمان آخ نتاک سات وات یل پروردگار چت کری تسی نظر اس نظر امس چانس مرشدس آسن کرمس یہ رب العالمین پانے ونا قرآن مجیدس من مصرائیو تھی تس پڑو بڑے بڑے زب اللہ
बिस्मिल्लाह रहमान रहीम वतब सबील मन अनाब इलैया अकीद के मामलातन मन उमूर आखरत के मामलातन मन पद तमिस पद पद पकान तमिस दामन रटान तमिस पद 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 रोजान पकान इस तौब करान करान इस इतात करान करान आप दरबार जाति पाक हजरत तल स मे दियो बड़े बड़े जवाब गौस पाक चुना तौब करान करान आमुत गौस पाक चुना इतात करान करान आमुत वन सा हजरत शाह हमदान चुना तौब करान करान तो इतात करान करान आमुत वन सा हजरत अलमदार कश्मीर रहमतुल्लाह सुना तौब करान करान तो इतात करान करान आमुत वन सा हजरत महबूबुल आलम रहमतुल्लाह इशुना तौब करान करान तो इतात करान करान आमुत वन सा हजरत बाबा दाऊद खाकी रहमतुल्लाह सुना तौब करान करान तो इतात करान करान आमुत वन सा हजरत बाबा हरदरीशी रहमतुल्लाह सुना तौब करान करान तो इतात करान करान आमुत वन सा हजरत बाबा बामदीन रहमतुल्लाह हजरत बाबा पुयामुद्दीन रहमतुल्लाह हजरत शाहजानुद्दीन वली रहमतुल्लाह वन सा चुना तौब करान करान तो इतात करान करान आमुत वन सा इंदिस मोहलस मोहब्बत मन जमा गुमत हजरत मीर सैद कमालुद्दीन अंद्राबी रहमतुल्लाह यह चुना तौब करान करान तो इतात करान करान आमुत ये पान इकरार कर रबुल आलमीन वन आय मे कुन तो ऐन कुन ग शबाश आय मे कुन तो ऐन कुन ग क्या लगी चे वलायत रंग अत लगी चे इबादत रंग अत लगी चे किरदारन हुंद रंग अत लगी चे तौब करनुक रंग अत लगी चे इताअतुक रंग अत लगी चे जिक्रजकारन हुंद रंग अत लगी चे नातो मनाजातन हुंद रंग अत लगी चे दुरूद सलामन हुंद रंग अत बनि चोन जिंदगी पज पठन जिंदगी यत वन कथ फिक्र तरान गो अल्लाह ताला छु अस वन तुम ऐजो यमन मान दोस्तन पत पत पकान तु मशीद गुजो मान दोस्तन पत पत पकान ये वाशी चु नबी सबस पत पत पकान इतना बड़ा जुर्म करने के बाद भी जन्नती बन गया ये हजरत अमीर माविया चु नबी सबस पत पत पकान तो इतना बुलंद मकाम हासिल किया ये हजरत इमाम अजम अबू हनीफा रहमतुल्लाह चु पन्न असलाफन पत पत पकान तो इतना मरतबा पाया इमाम मालिक चु पकान तो इतना मरतबा पाया और मंजस रूल हजरत इमाम शाफी रहमतुल्लाह हक अदाई गस्ती हिंद करो कत हजरत इमाम शाफी रहमतुल्लाह अम चु शीतन वस्ताद निश इलम पोरमुत मगर यो हजरत इमाम मोहम्मद बिन हसन अशेबानी राई रहमतुल्लाह सिंदिस सोहबत मज ग तथ रूहानी फौज हासिल कर गो चोरो इमामो मन बचानी कम चोरवे दोस्त खुदायन निशान गम चुम तिंद सोहबत मज बहान तिंद दरबार मज बहान तिंद कर्बन मज बहान तम नजदीक ऐसमित गर कोर परवरदिगार युत मकाम तो मरतब अता अल्लाह रब्बुल इज्जत करिन अस्ति ये जज्बा अता इस गो इन दोस्त खुदायन पत पत पकन यमो दोस्त खुदायो कर्ब इलाही हासिल कर अल्लाह ताला करिन अस जज्बा अता कि अस पको इन दोस्त खुदायन पत पत इंदिस मिशनस पको पत पत इंदिस लोलस पको पत पत इंदिस इरफानस पको पत पत इंदिस इश्कस पको पत पत इंदिन तालीमातन पको पत पत तो हमो इजाजत लेकिन वन मजलिस अर सब्ज दरूद सलाम तु पर्न दुआ तरन मजीद कर अत चूंकि शे बजे पे गो आस पास मोन मजमून शुरू वक्त जाय कर बगैर आज बो सोद कथ पे
ताकि तुह आय दूर नजदीक पे कह बोज खातर तो वक्त पजे कदर करें मदनजर थावित कोर मे मजमून बयान ताकि कथ बोजो दरूद सलामन नातन अश कुर्बान नात आई गोड़े पर्न सान पर्न उस जरूरत सान कथ जरूरत वो तुग तुम पान बोजन कह बुजर्गान दीन सोहबत क्या शबाश बुजर्गान दीन नेक लुकन सोहबत क्या रुतन लुकन सोहबत क्या अत म पज ग अतन पज बिह तुजो नु वे पे अमे अकीद नश डलान कह वन सजो नु तुम पुन ईमान बदलव वनान वन बकान तो बकिन करान कत तो कर नजो तुम पे अकीद नश डलान नजो तुम पे ईमान नश डलान नजो तुम पे मामूलात नश डलान तुजो कायम तो दायम रोजान डोल कान तो डोल न्यू कासा वजल वावन तो न्यून त्राव वकालो जाहिलो न सलाम मसल इस जियारत शरीफ अत अंद पु जगह अतन पारा नमाज अतन पारा नमाज अत पे सवाल हे यह ना दुरुस् गोड मे फिक्री तरान अगर हनफी कम कर तो लुकन क्या लट दजान अगर अस कम कर तह क्या दग न शायद तुरु तुम फिक्र अगर कम कर दग क्या तह सऊदी अरबस युद्ध लोड़ पाड़ गो तथ पे क्या कर्व प्रोटेस्ट तुम दम दिवान सऊदी हुकूमत तुम बादशाह कर दई खर अम्स बदबक्त दई खर कर ये सारे हिंदुस्तान फिल्मी इंडस्ट्री चौन मक मदीन उस नंग नाच ये बमि मसान सू नंग नाच लोग मक मदीन मज कत गई तुहद तम मुफ्ती कत गई तुहद तम कत कर वाल कत गई तुहद तम ओस खल कत गई तिह तम प्रच खल ब्रोटे वन सोनस वन पे यकीन कर किताब पढ़ पढ़ वन आज तुम पान नेटस पे लाइव वा सान किताब पर्न वे जरूरत तम सात वन दपान हनफी मौलवी आव अम तुल फितन अम वो अरबस खिलाफ तथ वन सोनस जमानस मज हिजाज मुकदस तथ बदलो नाव तथा नाव सऊदी अरब पत् कर्वस लुड़ पा आज क्या द्रावो नु तुम तवहीद वाले मचा होटल लाल चौक मीन सिपर सऊदी अरबस खिलाफ तक क्या पुन ठक वन लुक शिल्पा शेटी ठक गान वन लुक सलमान खान किरदार वन लुक अफसोस तुंद खात चुल्लू पर पानी में डूब के मर जाना चाहिए था तुझे कथ कर बादशाह ऐसा दस्तार गंडा सो गो तल तुम पे अगर एतराज सू कर तमो सत पाक तयब तो ताहिर वतन बहुरमती कर सही कि गलत वन तु वो पान मिलाद किस जूलस पे कौन मोल मरान अरस किस जूलस पे कौन पोत्र दग पे तुम वो करोड़ बोद रोप लोग फिल्मी स्टारन डेकोरेशन कर सलमान खान इस्तकबालस लोग करोड़ बोद रोप डेकोरेशन तूत दुनिया मैं मिलाद मं तुत कुछ जाए कर सही है कि गलत है मे वन तो अगर अस कर दग क्या तह अश मसलस हल वनो ना गरच कत आ बुस मे सनवार मे खुद लेन दिन इंसाफ कत कर महज फीसबी ला
قبر چھ آسان پنن حدود اک یس نیبر جگہ چھ آسان اک چھ ونان چوبوترا یشن قبر ہندس حکمس مز یوان توجہ تھیجو زیارت شریف چھ قبر شریف چھ آسان اندر کن اک یت ونان چھ یس یہ روز شریف چھ آسان اندر کن تت چھ آسان پنن جگہ ہن الگ چھ آسان پتہ چھ نیبر آسان چوبوتر چوبوتر چھ آسان ہوت حکمس مز ون دپ نہ کت پہ حکم چھ الگ الگ ہوت چھ قبر شریفس اک حکم چوبوتر چھ بیاکھ حکم تہ دپو کت پہ مسجد چھ آسان پریت کن جائے حمام ست نیبر کن چھ مگر ثور دیواری کنی حکم چھ ز حمام الگ مسجد الگ یل زن نیبر چھ دیوار کنی مگر اندر چھ پارٹیشن حمام تہ مسجد سو حکم حمام حمام حال الگ مسجد حال الگ حمام تہ مسجد رلاو نس کی یل نس حمام تہ مسجد رلاو قبر تہ چوبوتر کت پڑ رلاو تہ کت مہن فکر تران سوال بہم تہ مثال یہ فرض کرو قبر شریف یہ قبل بہ ہو تہ پہ تہ تر فکر یہ کیا ات پہ قبل قبل یہ قبل ات پہ ام سات یہ میت دفنا دفنا امس کن روئے کر قبلس تھو تھی مد یہ علماء لیوکھمت اگر یہ چوبوتر آس ات پہ یور اینٹری یور یتن چھ بہتر نماز پڑھ کتن بتھ اگر یہ سود یہ قبر شریف کیا دن خبر کہ ما سمجھ یم چھ کران امس دوست خدا سن عبادت بلکہ تاز تاز کا مسلمان اس ات پہ تھی عید مثال دس یہ زن ژا مسجد دن ہے ہوس بہ کران یہ مے فرقا کیا ات پہ نا حضور بیان کور تھی کرزو نا قبرن ہن زیارت پت فرمو تھی کرو ہم سات کیا دو تھی کرزو تم سات اس خدشے خبر یم چھ ون تازہ تازہ مسلمان بنے ات یا ام سات مسلمان دفن آمت کر اخ وجہ اس یا تازہ تازہ مسلمان بنے مت خبر خط جمع گھ پود حالات ما بگڑ بدل کن اندس ما لگن گو کن سات حکمت آسان اگر یتن اس پرو بت بزرگ سند یہ قبر شریف یوان خبر کہ ما کر پت کن تصور ہے کران امس بزرگس باقی اس چوبوتر چوبوترس کھانا پرابلم چوبوترس کھانا پرابلم مسجد نصیحتس مزہ اگر وی اندر کن روزس من سہ نماز پھر تمس کراہت کی یہاں اس روز مقرر کورمت مقام قبر جیسے قبر ہوں جگہ یوان وہاں پہ نہیں پڑھ سکتے ہیں اندر روزے میں لیکن یتن چوبوتر آش بنائیت چوبوترے پہ بیٹھ کر نماز بھی پڑھ سکتے ہیں عبادت بھی کر سکتے ہیں تلاوت بھی کر سکتے ہیں ذکر اذکار بھی کر سکتے ہیں امیک ثبوت الحمدللہ شریعت چن کتابن مز موجود تہ ازو نہ گل رٹان کیا کوشن وسواس رٹان ونان چکا ون دس تمس یور مان چانٹ سے جواب بنان دس مین کت تھا گوڑ یہ ہور پن پان شیرت یت ملکس تھی بیادبی تو بہرمتی کرنا رسلنگ ہند رائل رمبل چھ دنیا مز کنی شائع ون گان عربس ور سوری لیڈیز سٹاف تہ جنٹ سٹاف تہ رسلر کت بلا عرب تب سالانہ رائل رائل رمبل گند افسوس ونکن فلمی انڈسٹری تک ناچ نغم کران تہ آن موبائلن مز ویڈیو نیٹس پہ آسو ساری لکٹ بڑے وچمت رونے کے بغیر کوئی چارہ نہیں اچھو تھی توحید پرستن ونان تہ گو پن توحید مبارک اچھو بزرگن ہند صحبت خبر کیا تھی سنبھالو فی الحال عرب یم سات کت کران اس پن تہ ناراض گھان ہے وچ سا
اگر اس واز اس پرن یتو کس کیا اس عربس کرن مگر وے وچھو تو سوری ددک ددس تے آبک زنان درائی گاڑی چلاڑی زنان درائی دفتر بے اوس ہندوستانک فلمی انڈسٹری ترمز تم اسس کلمے موزمک جنڈ ہلاوا تچھنا نشان کلمے موزم تم اس یتکن تمن کافرن اسلام کے تم کلمہ سے استقبال کران ہوروس ریکارڈ چلا ہوروس ناچ نغمہ چلان ہوروس ڈانس چلان افسوس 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 یہ چھ شاد مزمت کرو یو تو شاد پر بدل تو چکا یس چھ تو سوال کرو وقت اس پر بڑس تم بڑس پتم سے جو میانی میانی چاٹ وین جو دب جو سگس گورنت سان عرب شیر یل چھ تاریخ پات شیر چھ اس اس اسو تو تم اس یہ کنی مقامس وائی گو چبوترس پہ نماز پرنس کباہت چبوترس پہ یہ آرام سان نماز تلاوت ذکر اذکار نوافل ہر کان چیز لیکن احتیاط کور میں عرض کہ ہم طرف پزے حراس کرن تاکہ خبر شاہ کاما آس تاز تاز مسلمان اور چومت یا کاما آس وہ بہر تروی بہر ثتی بہر مسجد کن آمت تمس ما گھت بچیرس مغالت سہ ما دپ ہے نوز بلا یم چھ کران یم نئی بزرگن ہنز عبادت تم نش گھ احتیاط کرن تو بی کر بہ گزارش تہ ست چھ تعارف یت پٹھ یم ونس ات فرماون تعارف کرن چھن ون ضرورت کی تو اللہ تعالیٰ تھین یہ لول محبت موجود تو بس کران پان تبلیغن سسانیف سی ممکن چھ تہ نش آس وچمچ کتاب امہ مزید تم آس کان کتاب تہ وچم انشاء اللہ نمچ تہ پرم تہن تہند پرن ستی آس میں انشاء اللہ حوصلہ افزائی بڑیم تو کتاب اتس کر یمس یہ نن آس ممکن چھ یت تم سات حدی زیادہ ون چھ یہ ایڈیشن مکلنس پہ تو یت چھ وی حدی تمہ کھت کم پہم یت چھ ناؤ آپریشن ناو تل آس تہ تورمت فکر نہ دلیل کی تامت ناو تلے پتہ یہ تور ہش کھسان یل بوزان یہ ڈاکٹر تہ ون ہے امس اند ون وی کہین ٹیسٹ دراس خدا کرو نا ہم سارے بیمار ٹیسٹ دراس خراب امس وی سرجری کریں آپریشن کرن تتھے پہ مانتو تو یہ مسئلہ تہ ات دوا پھلا پھلا دیوان فرقہ گئی نا تو پتہ پیو ات آپریشن کرن اکی لٹ پیوس سرجری کریں تو مسئلہ گو حل تو یہ حض یہ اصلی یہ علم غیب کن سوالن میں جواب لکھمت ون وول نبر کم ون ہے اگر حضورن علم غیب اس آمت دن تیل کیاز ووک نہ ہار کت تیل کیاز کھوک زہر ترت ماز تیل کیاز اس آمت یہ جرابس مز یہ سرف تو پتہ ووک نا سوال گسان پتہ پی ترتیب دین تھوڑا بہت اگر تو یہ پریو کت پہ پریو تو علمس کچھ قسم گئی علم ذات کیا گو علم عطا کیا گو قرآن حدیث سے پی یہ کت گوڑ انزراو پتہ یہ آئے تو اور ان تو نوز بلا پیغمبر کرنے شکار تمن آیتن ہن شان نزول کیا کفارن پہ مشرکن پہ منافقن پہ کز گمت نازل تو مسلمان کم ڈراما ونکن کر تفسیری ابن عباس پہ مے بون کن حوالہ دتمت یت اور تم پت کرمت تم عبارت جمع یہ باقی ہم پتر بوجھ تہذ وی کتابوں مز کرم عبارت جمع اورجنل کتاب مے نش موجود تم لیچم یت مز سہولیت سان یمو کتن کتن اقرار کورمت حضورن علم غیب آمت عطا کرنا پت تم سدہ سوال جواب سدہن سوالن پہ پت محنت کرمت اکس اکس سوالس زز تر تر چور چور جواب پڑھن والن ہز کت پگہ چھ ربانی صبس فون کرن کی کتاب اکھت ژونزہ پیج پرکھ ان شاء اللہ رحمان ثک پان جواب دنس قابل گومت بیس ٹھیک پانس مز الحمدہ مطالعہ اضافہ گومت تو پرنک تہ گھر شوق ذوق پید تو بہ کر گزارش یتن وت میانو یمو عزیزو مز کھانہ بڑ قدردان تو یمس یمس ضرورت آس حدی ہاتھ روپیہ زیادہ چھ تھی دپزو یون آز یس یم زیارت شریف پہ توبرک اللہ تعالیٰ کر دین دنیا عبدالی آباد صلوات اللہ تعالی ملائکتی و انبیاء و رسول و حملت و جمیع خلق علی سیدنا محمد و علی علیہ السلام و رحمت یا نبی سلام علی یا رسول یا
سلام سلام صلوات الله عليك صلوات الله عليك صلوات الله مسينا مدين غاسة حمدين لغاس رأي جبين مدين غاسة حمدين يا سلام عليك يا رسول سلام عليك يا دل حاضر با وہ بیٹھے گا سے حمدی یا نبی سلام علیک یا رسول سلام علیک گا یا حمدی سلام علیک سلام علیک سلام چوس میرا جس رٹم نا شہ جار برستال سر بترا بیٹھے گا سے ہم دی یان میں شہلام تمہا غمیا آئینے اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم
گناہگارے مگر چھس بندے آنے بنا نہ ناؤ تمہا آگ میں آئینے اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ بوچہا روز چونوی چمتا مآل مدینہ سنیاو تمہا حق میں اللہ صلی اللہ ڈاکٹر بشیر صاحب تم بیمار مے حاجت چمراوا کرتا ہم خدا آیا حلم برے ناو تمہا آگ آئینے اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ حبیب اللہ العطاش یوگ شرو زم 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 جام تمہا گمیا آئینے اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ اگر سارے وہی تروس توتی کیا گو محمد مشیر تمہا گمیا آئینے اللہ صلی اللہ یا رسول اللہ وسلم علی ہزار سلام بزاد محمد علیہ بواد وردی جانو دل سمہ شام علی اغفر ذنبی یا غفار استر ہادی یا ستار زدنی رزقی یا رزاق ارحم حالی یا رحمان واقبل توبہ قبل الموت انت الہادی انت الحق لیس الہادی اللہ وصلی اللہ وسلم علی سیدنا محمد وعلی آلہ واصحابہ وازواجہ وذریاتہ و اہل بیتی و طریقتی اولی و اہل سنت علماء کلہم اجمعین بار الہ خدای یمو یہ مجلس یتن منعقد کر یمو یت کلم قدم درم سخن لول بور پردگار تہن خان کر آباد یا اللہ یمو یہ مسجد پاک یتن زیارت شریف تعمیر کورمت یمو یت چھ مدد کورمت خدیات سوزمت گل میوٹ سوزمت پروردگار تمن سارن ہند دن کر قبول اے رب العالمین ای کیسا یتن پرناو منگناو منگنے یس سارسی ول اجابت جام یا اللہ اس سارن مسلمان کر گنہن مغفرت یا اللہ امین کرن والے آباد منگن وول کرن آباد سون حاجات کر روا سون مطالب کر روا یم جماعت کن بے روزگارن روزگار بیکارن رود کاربار بے ہدایتن کر ہدایت یور عام تن کر عرضی دست یور عام تن حاجت روا یور عام تن مطالب روا یم طالب علم تم کامیاب یم طالب علم تم کامیاب یم پرت لیکھت بیکار پروردگار تمن سوز روزگار یا اللہ دکاندار پیشن یاری موزور پیشن یاری عیال بارن یاری نری موزورن یاری کاربارن یاری پروردگار
حظ خزانے باری یت مجلس من گناہ ورس یہ حاجت تس تہ روا پردگارا یم نوجوان یم خاطر آسان ریت بروٹ ز ریت بروٹ تر ریت بروٹ یہ تقدو کران علماء نش گسان انتظامات کران اے رب العالمین یمن کر قدمن رس موزور عطا یمن میان نوجوان باین ہند بخت کر بیدار پروردگارا یس یت غمس من سو آزاد اس یت پریشانی من سو آزاد سون حال پھر رتن حالن کن منگان چھ آز کر نمازن ہند ہدایت تلاوت قرآن ہدایت ذکرن اذکارن ہند ہدایت نعت و مناجاتن ہند ہدایت یم یت مجلس مز ریش صفیت بزرگ ات دار دار پردگارا یہند ایمان تھو سلامت چشمن پوشون گاش کٹھن موجود ہوش میان والدین سان یمن گمت گزریمت تمن کر مغفرت یور آمتن عرضی دستخط پڑو دادو نش نجات لالاج بیمارو نش نجات آز اندرمین دادن اندری شفا نبرمین مرزن نبری شفا ہسپتال وانو نش نجات مریض وانو نش نجات پردگارا پن شفا خان من سو شفا پن شفا خان من سو شفا بیش محترم ڈاکٹر بشیر صاحب انتظامی تم صدر محترم تو تم تکلیف مز مبتلا پردگارا یہ دہ ان وسیل یا یہ مجلس انی وسیل شفا ظاہر تو باطن کر ستا کل بیمارن سان یم یت بستی من بیمار تمن شفا مستورات مریضن شفا یم گرن مز آسن ونکنس پیاران سانہ خاطر تہ کرن دعا ہیں ات دار دار آسن واریا بزرگ نوتوان لکڑ بڑ ماج بین کور پروردگارا یم حاجات چھ تم روا یم مطالب تم روا یہ بستی کرن آباد یہ علاقہ کرن آباد کشیر ہندس حالس پہ رحم ظالمن ہندس ظلم نش نجات جابرن ہند جبر نی نجات حاضن ہند حض نی نجات کافرن ہند کفر نی نجات سانس ایمانس حفاظت سانن گنہن کر مغفرت سانن گمتن گزریمتن ہند درجات کر بلند یا اللہ تہذ قبر ول پن رحمت سہذ قبر ول پن مغفرت سر تمن کر سو عالم جان اس دنوئے عالم جان یم زانوک یم نہ زانوک تمن تہ مغفرت یمن نہ فاتح پرن سم کا تمن مغفرت یم اند پک یپر آمت مقبرن اندر دفن کرنے پردگارا تہذ قبر ول پن رحمت سر اور بے خاصت بالخصوص حضرت میر سید کمال الدین اندرابی رحمت اللہ اہز قبر ول پن رحمت سہند درجات کر بلند یا اللہ اہز عمل اہند زہد اہند تقوا اہند شب بیداری اہند تہجد گزاری یہ کیسا چانہ رضا کور تی اون آز وسیل پروردگارا سون حال تہ پھر رتن حال یا اللہ اس تہ کر دین دنیا رت ہدایت گاؤ در امن امان یم مسجد امام و خطیب آباد متو